اب نہیں کم کرائی رہے، انہاں آخیا انہاں دینے ہی نہ۔ ہاں، اے ٹل فیصلہ کیتا نے۔ تساں کیاں نہیں دینے، کیا وجہ جی؟ آخنے شاید ووٹاں گھٹ نکلیاں ادھروں۔ ہاں۔ کتنیاں ووٹاں نکلیاں سنیاں؟ کیا دساں جی، میں تاں دتی کوئی نہیں، ایویں جھوٹ نہ بولنا۔ کم اساں اپنے بل بوتے پر کرو، لوکاں نے آسرے کننے چھوڑی دیو۔ تے جڑا لوکاں نے آسرے کننا، او شعر آ کہ اوروں کے سہاروں سے ہمیشہ جنازے اٹھتے ہیں۔ تو کم اوہا کرو جڑا اپنے بل بوتے کرو، لوکاں نا سہارا شہارا نہ کنو۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں اسرار احمد، تساں تکنے یوٹیوب چینل اپنا پیارا 18۔ امید کرنا تساں سارے بھیناں بھرا خوش باش ہوسو، جتھا وی ہوسو ہسنے تے مسکرانے ہوسو۔ ایک نویں ویڈیو کنی سوہنا بھرا سوہنے سامنے حاضر ہویا۔ جناب، اج اساں ایک بہت ہی خوبصورت علاقہ جناب ساڑا اتھے نا کٹھار نے ایریا نال لگنے آلا علاقہ جناب، اسی گوڑا آخیا جانا، اساں اس علاقے نے اندر موجود ہاں جناب۔ اج اساں تساں کی کٹھار نے ایریا نال جڑا لگنے آلا علاقہ آ گوڑے نا، اس نا خوبصورت ویو دساں۔ امید کرساں تساں ساڑا جڑا ویو دساں تساں پسند ایسی۔ تے نال کوئی اگر تساں ملنا ہے اس نال گل بات بھی کرساں۔ ساڑے چینل پر جڑے نویں بھیناں بھرا انہاں گزارش کرنے ساڑے چینل سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو تے بیل آئیکن نے بٹن ہی دباؤ۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پی۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جس وقت تک ساڑے نال بھائی ہور موجود ہیں، انہاں نال گل بات کرنے آں تے پچھنے آں انہاں نی زندگی نی کیا کوئی مصروفیات ہیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہی ہونا؟ ٹھیک ٹھاک۔ تساں ناں کیا ہے؟ عاصم۔ کیا کوئی زندگی نی مصروفیات ہیاں؟ کوئی نہیں جی، بیلے آں، کیا کچھ ہوسی۔ ہاں۔ اسے طرح بیلے بس، گھرے نے کم کاج، سکولے نی پڑھائی، والی بال کھیڈی جانے۔ کتنے سکول پڑھنے ہو؟ 12ویں۔ تے کرونا نی وجہ سے بند تے کوئی پڑھائی متاثر ہونی کونی؟ کون جی، ہن پھر کھلی گئی۔ ہاں۔ کیا آخنے، کھلنے چاہیے سے یا نہیں؟ میں آخنا سا کھلنے چاہنا، بچے نی جیڑی پڑھائی ہے، او بہت ضائع ہوئی گئی اگے وی۔ تے ہن وی پھر بند رہے، 2 ہفتے لاک ڈاؤن رہیا، ہن پھر کھلی گئی، انشاءاللہ پڑھائی پھر بچے دوبارہ شروع کرسن۔ ہاں ہاں۔ تساں نی پڑھائی متاثر ہوئی کونی؟ ہاں۔ جے خالی بچیاں نی ہوئی۔ ساڑی نہ ہونی برابر دی۔ ہاں۔ تے میاں گل دسو کہ کہڑے سکول پڑھی رہے ہو؟ کٹھار کالج۔ ہاں۔ ہاں۔ کیہی پڑھائی ہونی؟ الحمدللہ ٹھیک ہونی۔ تے والی بال کھیلنے کتنا ٹائم ہویا دے؟ 3-4 سال ہوئی گئے۔ اٹیک کھیلنے ہو تھرڈ؟ جناب، جتھا کوئی لائی ہویا، ویسے اگے اٹیک یا جھنڈی۔ بلاکنگ کرنے ہو کونی؟ ہاں، تھوڑی بہتی۔ کتنی اک چنگی کرنے ہو؟ اتنی چنگی تے نہیں، پر اپنے لحاظ سے کھیڈی نا اس طرح ٹھیک ہے جی۔ ہاں۔ تے تساں کیہڑا پلیئر چنگا لگنا؟ اے؟ پلیئر کیہڑا چنگا لگنا دے؟ اے قاضی کلیم۔ کس وجہ سے چنگا لگنا؟ جناب اچھا کھیڈنا۔ ہاں۔ سلام دعا وی ٹھیک ہے الحمدللہ۔ ہاں۔ تے گرائیں نا بندہ۔ اور سارے تکنے بھیناں بھراواں کیا پیغام دیسو؟ پیغام ایہہ دیساں، چنگے کم کرو، برائی سی روکو۔ چنگے کماں نی تلقین دیو سارے بندیاں کی۔ جی۔ تے گانے گھٹ سنو۔ جی۔ تے نیک کم کرو۔ ٹھیک ہے بھائی، انہاں گلاں کیتیاں، انہاں بڑیاں سوہنیاں گلاں کیتیاں۔ ہن اگے جلنے آں، اگر اساں کوئی ہور ملنا، انہاں نال گل بات کرساں۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسین دی، رب سوہنے حسین دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جس وقت تک سکنے ہو بھائی ظاہر ساڑے نال موجود ہیں، انہاں نال گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ ٹھیک ٹھاک۔ کیا کوئی زندگی مصروفیات ہی ہیں؟ مصروفیات ہی ہے، گھرے نے کم کاج کری جانے آں، کالج جانے آں بس۔ کس کلاس وچ پڑھنے ہو؟ تھرڈ ایئر۔ ہاں۔ کس کالج وچ پڑھنے ہو؟ اللہ سنی۔ تے کوئی گیم شیم کھیلنے ہو کونی؟ ول بال کھیلنے آں۔ کتنا ٹائم ہویا دے؟ 8 اک سال ہوئی گئے۔ ہاں۔ تے کس عمر شروع کیتا دے؟ 10 اک سال سے۔ ہاں۔ 10۔ ہن ماشاءاللہ چنگے پلیئر ہوسو۔ ماشاءاللہ چنگے پلیئر ہیں، الحمدللہ۔ اٹیک کھیلنے ہو تھرڈ؟ اٹیک۔ بلاکنگ شلاکنگ تھی کونی؟ تھی نا۔ ڈیفنس؟ ڈیفنس بھی تھیا۔ اللہ، کیہڑا پلیئر تساں چنگا لگنا؟ میں موسرا چنگا لگنا سا، ہن اس تو بعد تحسین آ۔ اللہ۔ تحسین کس وجہ سے چنگا لگنا دے؟ چنگی گیم اس، بلاکنگ چنگی ہے۔ ہاں۔ تے تساں کس نے شاگرد ہو؟ اساں اپنے آپوں ہی شاگرد ہاں۔ اللہ۔ تے میں گل دسو کہ تساں اس گوڑے اندر کوئی مسائل پیش اچھنے کونی؟ مسائل سڑکاں ترٹیاں ترٹیاں ہواں۔ ہاں۔ وہ مسائل ہے، تے اچھنے جی الگ ترٹی جانا۔ اللہ۔ تے بنواؤ نا جناب۔ بنوا کے کوئی ووٹاں گھنی جانے، تے مڑی بنانے ناں ہی نہیں گھننے۔ اللہ۔ ضرور انشاءاللہ جے اظہر صادق صاحب بنتے تے پھر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی۔ بھائی موجود ہے جناب، تے اے جناب تک اس علاقے نا سکول آ، تے اس نے متعلق بھائی ہوراں نال گل بات کرنے آں، تے باقی بھائی ہوراں نی زندگی نی مصروفیات پوچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، الحمدللہ۔ تساں ناں کیا ہے؟ واحد حسین۔ اچھا، تے میں گل دسو کہ جناب، سکول کتنے تک ہے جڑا ہے پچھلی؟ اے سکول پنجویں تک۔ اللہ۔ ہاں۔ اسی بندے کتنا ٹائم ہوئی گیا؟ اس کی 30، 35 سال ہوئی گئے۔ اللہ۔ ہاں۔ تے اس نے دوران سکول جڑے کوئی بچے پڑھنے آ، انہاں کی کوئی مسئلے مسائل پیش نے کونی؟ اتھا مسئلے مسئلے جی، اودے بعد کسے نہ کم کرایا، نہ کہیں جے چوہدری یوسف صاحب تعمیر کرایا سا۔ جی۔ تساں جلو اندر اس نی حالت تکو۔ جی۔ تے جناب، اے روڈا ساڑی نی وی حالت تکی گھنو۔ جی۔ اے مسعود صاحب تاں بالکل ادھر ٹچ ہی نہیں کرنے اساں۔ آخنے بالکل اساں انہیں کہ نہ سڑک بنانے آں تے نہ سکول نا کوئی کم کری دینے آں۔ ہاں، سکول نی حالت تکو، جی۔ بالکل خستہ حال آ۔ کیا خیال دے جی؟ ہاں۔ تے کوئی اس کے بعد بنتا، اس کے بعد کوئی کم ہویا اس نے؟ کوئی کم نہیں ہویا۔ کچھ بھی نہیں ہوا۔ تے جڑی مسجد ہے، کس بنوائی؟ اے مسجد کنگر چاہے اشفاق ناں بندہ اس بنائی۔ جی۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی خوبصورت تھی۔ زبردست۔ تے میں گل دسو کہ جناب، سڑکاں نے حوالے نال کیا بنی جانا؟ سڑکاں نے حالات تکی گھنو جی، اے ٹاکیاں ہن کوئی آپوں لائیاں۔ ہاں۔ تے باقی مسعود صاحب نہیں کم کرائی رہے، انہاں آخیا انہاں دینے ہی نہ۔ ہاں، اے ٹل فیصلہ کیتا نے۔ ہاں۔ تساں کیاں نہیں دینے، کیا وجہ جی؟ آخنے جد ووٹاں گھٹ نکلیاں ادھروں۔ ہاں۔ کتنیاں ووٹاں نکلیاں تساں؟ کیا دساں جی، میں تاں دتی کوئی نہیں، ایویں جھوٹ نہ بولنا۔ ہاں۔ تساں کسے دتی سی؟ میں پی ٹی آئی کی۔ ہاں۔ تے توقع رکھنے پی ٹی آئی کم کراسی؟ انشاءاللہ جی، پی ٹی آئی نی حکومت آئی تے سڑک تساں تکیا ہے، زبردست قسم نی تیار ہوسی۔ اساں کشمیر دے نواب سجنو، اساں کشمیر دے نواب سجنو۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ اسی سوہنیاں معشوقاں دے حساب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ جس وقت تک ساڑے نال بھائی وسیم موجود ہے، انہاں نال گل بات کرنے آں جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہی ہونا؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر۔ تے تساں ایہہ گل دسو کہ جناب کیا کوئی زندگی نی مصروفیات ہیاں؟ کچھ نہیں، بس گھر ہی ہوئی نا، کم کاج کری رہے ہاں۔ ہاں۔ تے بس ہور کچھ نہیں۔ ہاں۔ اس کے علاوہ کم کاج کیا کرنے ہو؟ المونیم نا کم سیکھی رہے ہاں فی الحال، ماشاءاللہ، رٹا ہے۔ تے سٹڈی کیتی تے کونی؟ سٹڈی آ میٹرک ہی چھوڑی دتا سا۔ کس وجہ سے؟ ویسے ہی دل نہیں کرنا سا اگے پڑھنے نا، میں چلو ہن کوئی کم سیکھاں۔ ہاں۔ پڑھا جانا، پڑھنا پیا، میں چلو پھر کیا پڑھا، میں کس طرح پڑھا؟ ہاں۔ تے ٹھیک ہے، میں گل دسو کہ اس کے علاوہ اور کیا کوئی زندگی مصروفیات ہیاں؟ کچھ نہیں، بس کمے جائی نا، صبح صبح، شامی مڑی جی نا گھر۔ اج جمعہ سا، چھٹی سی۔ ہاں۔ جمعہ شمعہ پڑھساں۔ جی۔ تے پھر کلا سو کمے پر۔ گھراں نے کم کاج بھی کرنے ہو کونی؟ گھراں نے کری نا، کدرے کدرے جے کوئی برابر آئی جاندا ہے، ویسے نکے بھائیے ماشاءاللہ کرنے رہنے۔ تے گھر کتنا ک مال ڈنگر رکھیا آپ دے؟ گھر ماشاءاللہ تھیاں کوئی چار پنج بکریاں ہیاں، گئیاں ہی چار پنج۔ جی۔ تے اس نال چلو نظام ڈیڑھ ہے، آپوں تکنے سننے رہنے، نکے مڑے بھرا وی ہے نکے ساڑے، او وی تکنے سننے رہنے۔ اچھا۔ ہاں۔ تے میں دسو کہ اس میں کی اپنے علاقے نے اندر کوئی مسائل پیش نہیں ہونے؟ مسائل تے تھے، پر روڈاں ہی جڑیاں اے بڑے عرصے سوں خراب ہیاں۔ جی۔ تے ووٹاں شنوں دینے آں بندے، پر کونی، ووٹاں گھنی رہنے، مڑی پچھنے کونی۔ ہاں۔ تے جدوں الحمدللہ چلو پارٹی چینج کیتی وی، جی۔ امید ہے انہاں کی دیساں، جی۔ تے روڈاں بناسن، تے جس طرح انہاں نا وعدہ ساڑے نال۔ ہاں۔ تے چلو اللہ خیر کرے، او جتن تے روڈاں بنی جاسن انشاءاللہ۔ کوئی بجٹ شجٹ منظور ہویا تھا کونی؟ بجٹ شجٹ ہونا رہیا، جلے ہونا رہیا، اپر پہلے تختی وی لئی سی جنوں مسعود صاحب نے دور وچ۔ جی۔ تے انہاں لوکاں پٹی چھوڑی، شاید جے لگی رہی سی بنی جاوی، چلو کونی پٹی چھوڑی نے۔ تے انہاں وی مڑی کوئی تکیا سنیا کونی جے اتھا تختی لائی سی۔ تے اسے طرح ٹی ہن اگلا 4 سال گزری گئے، ہن اگے وی ووٹاں آئی گئیاں۔ چلو ہن یقین ہے ہن جیڑا اگلا آسی او بناسی۔ تے اللہ تعالیٰ اسی کامیابی دین تے چلو اساں نے کم کراسی انشاءاللہ۔ تساں علاقے اندر کتنے گھر ہے، کتنیاں ووٹاں ہوئیاں؟ گھر ماشاءاللہ ٹھیک ٹھاک ہے، 100 سوں اپر نہ ہون تے گھٹ نہیں ہے، تے ووٹاں نی تساں پتہ 100 گھرے چار پنج بندے تے تھے تھے فی گھرے چ۔ تے اساں ماشاءاللہ الحمدللہ ساڑے اپنی فیملی چ 50، 60 ووٹاں اپنیاں ہی آں۔ تے ظاہر ہے اسا ہی دیساں جیڑا ساڑے کم کراسی۔ تے جناب، اے جیڑی کچی سڑک اچھنی پئی تساں نی تے اے کس بنائی؟ اے ساڑے اپنے محلے نے بندیاں چوں، ساڑے ادھر پوترے انگلینڈ ہے، انہاں تھوڑا تعاون کیتا۔ جی۔ تے کوئی آپوں ہی تھوڑے تھوڑے پیسے بائی تے اے کچی بنائی چھوڑی۔ تے ہن امید ہے جے جسی ووٹاں دیساں اوہے اگے مڑی پکی کرسی۔ ہاں۔ جی بھائی وسیم، میں گل دسو کہ شعر شعر اچھنا تے کونی؟ شعر آئی جانے ماشاءاللہ، کوئی اک دو آ اچھنے۔ ہاں، جیڑے اک دو اچھنے سناؤ۔ شعر آ جی، ساڑے جے دوست ہے پردیسی، انہاں نذر شعر آ کہ دور پردیسی جان والے، تیری یاد سکون برباد کیتا، تینوں بھل کے وعدے محبتاں دے، تو تے ساڈے ارماناں دا خون کیتا۔ تو دیس پردیس اچ کرے موجاں، سانوں حالو بے حال جنون کیتا۔ او مالی میں نے تیریاں وفاواں ویکھ لئیاں، نہ تو خط لکھیا نہ تو فون کیتا۔ واہ جناب واہ، بڑا سوہنا شعر بھائی نے پڑھیا۔ ہن آخر پہ پچھنے ساڑے تکنے بھیناں بھراں کیا پیغام دیسن، تے اس تے بعد اساں اگے کوئی ہور ملنا ہے، تساں گل بات کرساں۔ جی بھائی، دسو کہ آخر ساڑے تکنے بھیناں بھراں تساں کیا پیغام دے رہے ہو؟ سنگیاں دوستاں، یہ پیغام آ کہ کوئی بھی کم آ تساں اپنے بل بوتے پر کرو، لوکاں نے آسرے گھننا چھوڑی دیو۔ تے جڑا لوکاں نے آسرے گھننا، او شعر آ کہ اوروں کے سہاروں سے ہمیشہ جنازے اٹھتے ہیں۔ تو کم اوہا کرو جڑا اپنے بل بوتے کرو، لوکاں نا سہارا شہارا نہ گھنو۔ تے اللہ تعالیٰ تساں ضرور کامیاب کرسی۔ اللہ تعالیٰ بڑا رحم کرنے آلے، تے او بندے بڑے مہربان ہیں۔ اللہ پر یقین رکھو، انشاءاللہ سب کچھ بہتر ہوسی۔ جی بھائی ہوراں گلاں کیتیاں نا، ماشاءاللہ بڑیاں سوہنیاں گلاں کیتیاں۔ تے ہن اگے جلنے، اگر تساں ہور کوئی ملنا ہے، تساں گل بات کرساں۔ جس وقت تکی سکنے خان صاحب ساڑے موجود ہے، اساں کوٹھی پر کھلتے ہیں جناب، بڑیاں ماشاءاللہ تے کوٹھیاں، خوبصورت کوٹھیاں بندیاں وا۔ اس کوٹھی نا پلستر نا کم کری رہے سے، تے میں چلو انہاں گل بات کرنے آں، تے انہاں پوچھنے آں کہ کہڑی جا سی تعلق رکھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اللہ کا کرم بھائی، ٹھیک ہوں میں۔ تے میں گل دسو کہ جناب تساں کہڑی جا سی تعلق رکھنے ہو؟ چترال۔ ہاں۔ جی۔ تے تساں ناں کیا؟ فضل نبی۔ تے کتنا ٹائم ہو گیا اتھا کم کرنے تساں؟ مطلب تو تقریباً 7-8 سال ہو گیا۔ اچھا۔ جی۔ ٹھیکیداری نا کم شروع کیتے ہو، کتنا ٹائم ہویا؟ تقریباً 6 سال ہو گیا۔ ہاں۔ ہاں۔ تے تساں میں گل دسو کہ جناب اس نا کیا کوئی ریٹ ہونا ہے؟ پلستر خالی کرنے ہو یا کوٹھی مکمل تیار کرنے ہو؟ نہیں، ہمارا تو خالی پلستر ہی ہے۔ ہاں۔ اس نا کیا کوئی ریٹ ہونا؟ اس کا ریٹ مختلف مختلف ریٹ ہے۔ اگر ڈیزائن ہو تو اس کا الگ ریٹ ہوتا ہے، اگر سادہ سے ہو تو الگ ریٹ ہوتا ہے۔ ہاں۔ تے کیا کوئی ریٹ ہونا ویسے اس نا؟ اس بیس پہ ریٹ چلتا ہے۔ جی۔ ہاں۔ تے تساں کی کہیں 45 میں بھی چلتا ہے، کیونکہ یہ مہنگائی کے ساتھ ساتھ یہ بھی اوپر جاتا رہتا ہے ریٹ۔ ہاں۔ تساں جیڑا ٹھیکہ کس دوایا اتھے؟ مجھے؟ ہاں۔ مجھے ہمارا ایک گاؤں والا بھائی ہے، ادھر نیچے کام کر رہا ہے، اس نے دیا تھا۔ اچھا۔ ہاں۔ تے اس جیڑے علاقے نے لوگ، تساں نال کیسا تعاون کری رہے؟ اچھا ہے، لوگ بہت اچھا ہے۔ جی۔ ہاں، خاص کر کے ہمارا یہ جو تاری ہے، یہ بہت اچھا بندہ ہے۔ اچھا۔ نام تاری ہے اس کا، مالک کا۔ اچھا۔ یہ بہت اچھا بندہ ہے، ہمارے ساتھ بہت تعاون کیا۔ تے باقی جیڑے اس گرائیں نے لوگ ہے؟ گاؤں لوگ بہت اچھا ہے ادھر۔ اچھا۔ ہمارا تو تقریباً ادھر 5 مہینہ ہو گیا۔ بہت اچھا لوگ ہیں۔ کوئی مسائل پیش آئے کوئی نہ 5 مہینے سے؟ نہیں، نہیں، بالکل نہیں، اللہ کا شکر ہے، بالکل نہیں آیا۔ میں دسو کہ ہر ساتھ تکنے پینا پر کیا پیغام دینے ہو؟ اللہ اس کو سلامت رکھے، اللہ اس کو گھر آباد رکھے، ہمیشہ اس کو خوش رکھے۔ جو بھی بھائی ہے یا ہمارے دوست سے ادھر ہمارے ساتھ تعاون کیا، ٹھیک ہے، جی۔ سب کو سلام ہے، دعا ہے اس کے لیے۔ آمین جی۔ تے جناب ٹھیکیدار صاحب نال گلاں کیتیاں، بڑیاں سوہنیاں گلاں کیتیاں۔ تے ہن اساں تساں اجازت چاہساں، انشاءاللہ اگلی ویڈیو ملاقات ہوسی۔ ساڑے چینل پر جیڑے نویں بھیناں بھرا انہاں گزارش کرنے، ساڑے چینل سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، تے بیل آئیکن نے بٹن دباؤ تاکہ اگلے شنی ویڈیو نوٹیفکیشن لبھی جائے۔ ساڑا فیس بک پر بھی پیج اپنا پیارا 18 نائن نال، اگر تساں کوئی رائے مشورہ دینا چاہنے، سجیشن دینا چاہنے ہو، اتھے میسج کری دسی اوڑو یا کمنٹ ہی۔ ساڑا سکرین پر نمبر بھی شو ہونا سی، یا اساں واٹس ایپ میسج کری دسی اوڑو سو۔ انشاءاللہ ہن اگلی ویڈیو ملاقات ہوسی۔ نہیں تے کیمرہ مین پائی گئی تے پوری امت مسلمہ دعائیں یاد رکھسو۔ تے اللہ سوہنے نے حوالے۔